اچھا، اے ویڈیو بھئی انہاں بھراواں واسطے جیڑھے بھرا گوانڈھیاں کول ایکسل آئی تاں منگ کھڑے نن تے کم کڈھوا کے انڄ یار بکھی تسی بوہے تے ٻنھ وینے، نیستی پونے، کم کروا کے رڳا گھا دے چا گھتا کرو۔ کل ساݙے شودے ہک گوانڈھی کول کہیں کھوتی منگ کے کھڑی ہے، اتنی بھڄائی نے، یقین منو جیلے ولا کے ݙتی نے، ریڑھی دے پچھوں ترائے پھٹے کونن تے کھوتی دی بکھ توں جھڳ وٹینی تی آئی۔ اے بھائی والدین توں گزارش ہے، ٻالاں کوں ٻنھ کے رکھو، ہݨے کہیں گݙی تلے آسنے، مٹھی شے ݙے کے ہک اسا تھی ویندے نے، چھک تے چھکی رکھیاں نے، ننی دے پچھوں چھکی ہوئی چین ہکاوݨ ویندے، کوئی نہ کوئی بھرا تاں اوکا چھکے نہ چھکے نہ، گھراں توں 2-2 کلومیٹر اڳے لنگھ ویندے نی، مکھاں اکھیاں اچ بھوکے نے او۔ اے ہاں، میݙی ایڈورٹائزمنٹ کامیاب۔ میں جیڑھی ݙاݙی دے ڳوہیاں دی مشہوری کیتی ہئی، خیر خیریت نال ݙاݙی دے ڳوہے وک ڳئے۔ کل ہک ݙاݙے میسج کیتا کہ پتر، او جیڑھی ݙاݙی دے ڳوہے پئے وکاؤ ݙسیندے ہئے، میں گھن آیاں۔ آکھے، پتر، ݙاݙی دل دی ٻہوں چنڳی ہئی، میں نال خصوصی رعایت کیتی، 100 والا ڳٹو 60 دا ݙتس، بھلا کترا ڳیا کہ ٹھڳاں، ڳوہیا ݙاݙی دا بارش ہئی، آکھے چلھے تے چنڳا ٻلدا نی پیا، کترا دھواں کریندے۔ یعنی پتر، جیڑھا تساں ڳوہیاں والی ݙاݙی دی مشہوری کیتی ہے، اساں ݙاݙی کول پہنچ ڳئے ہاں۔ ݙاݙی بلا چنڳی ہے، یقین کر، ساݙے نال ٻہوں رعایت کیتی۔ 100 والا ڳٹو سانوں 60 اچ ٹکرایا، لیکن ارمان ہے ٹھڳے ڳئے ہاں، ڳوہے بارش ہن۔ اکا جو ٻلدے نن جی، اکا دھواں دھواں کر سٹا۔ کہ بھائی ینگ جنریشن دی حکومت پاکستان توں گزارش ہے کہ بھرتیاں والے چالان سستے کرو۔ غریب بندہ چالان تارے یا کراچی اسلام آباد دے ٹکٹ بھرے۔ غریب شودا اسے واسطے چالان ترینے بھئی متاں پکی لڳ وینی۔ اڄ آدمی دھکے کھانا تاں انہیں جو پچھوں بھرتی کینسل تھی ویندی ہے۔ کل ہک بھرا دی میکوں ڳل توں بڑا ہاسا آیا پیا تے کہ لالا ہک فوجی پنشن آوے تاں 20 لکھ گھن کے آنے تے اساں 25 لکھ دے خالی چالان تار ڳئے ہاں، بھرتی وت وی نہ تھئے۔ آکھے عمران کوں آکھ ہو سڳی تاں ساکوں چالاناں والے پیسے ولا ݙے، بھرتیاں توں ساݙے پیو ݙاݙے دی توبہ ہے۔ اے ویڈیو بھائی گوشت بیوپاریاں واسطے کہ لالا ککڑی کوئی کرو تاں فرائض والے پاسے توجہ رکھی کرو۔ ہتھ تہاݙا فارمی دی گردن تے ہونے تے پچھدے گاہک توں پیسے کھلے ہونے کہ لالا کتنا کرݨا ہے گوشت ہوئے۔ چلو اے تاں نصیحت ہو ڳئی ککڑی والاں واسطے۔ لالا ہک نصیحت ہے وݙے گوشت والاں واسطے، جیلے ولے گوشت پھٹے تے سٹینے ہو، پیلو پھٹا دھو گھدا کرو، قسمیں کل میں شامی ہک جا تے کتاں کوں پھٹا چٹینا ݙٹھے۔ اچھا مسیرو، اڄ کل عوام یو کتھائی چھتی وتی ہے۔ کل ہک بھرا پیا آہدے لالا ساݙی مسیت دے چندے والی بکسی چوں کہیں چوکھے سارے پیسے کڈھ کھڑے۔ چوراں توں یاد آئے بھئی، پچھلے ݙیہاڑے ساݙے علاقے اچ گھر والے پئے شامی رل کے کہیں کمرے اچ ارطغرل ݙیہدے ہن تے کہیں بمسی ویڑھے چوں ڳاں چھوڑ کھڑی۔ خبرنامے شامل کرساں تجارتی خبراں۔ بھئی عالمی منڈی اچ بھوں دے ریٹ اچ کافی تیزی، تھوم the rate we نہام ہو جائے چڑھ ڳئے۔ کھنڈ دے ریٹ اچ کوئی وادھا گھاٹا کونی تھی، البتہ ویلݨ دی تعداد اچ اضافہ ہوݨ دی وجہ توں ڳڑ دے ریٹ ڈھا ڳئے نے۔ موسم دا حال، پھڳݨ دی 7 تاریخ ݙیہاڑاں وݙیاں تے راتاں چھوٹیاں ہوݨ دا کافی امکان۔ 29 فروری توں بعد جرمنی دیاں مکمل طور تے ٹھڈیاں تے تتیاں ہواواں میانوالی داخل تھیوݨ دی پیش گوئی۔ مامے حنیف دی رپورٹ دے مطابق بدلاں دا کوئی پتہ کونی، آنے سال کہیں ٹائم ہی برس سڳدن، کیونکہ اللہ دے کم ہن، بارش ݙیوݨ والی ذات اللہ دی ہے۔ اساں تاں ایہا تکی مار سڳدے ہاں، کݙاہیں تکا لڳ ویندے تے کݙاہیں نالوں ہی نہیں لنگھدا۔ انٹرٹینمنٹ بلیٹن وچ شامل کرساں انہاں پیت پڑیت آلے بھراواں کوں جیڑھے ساری ساری رات ٻٹیراں آلی ریل لا کے اوانڈ گوانڈ دی نیندر کھڑکائی رکھیندن۔ ہنے اللہ دا واسطہ ٹیپ دی آواز کترا ہولے رکھی کرو، ساری ساری رات بندہ پیٹیاں تلے ݙیہدا رہنے بھئی اڳلا ساݙے اندر ٻٹیرا وتے۔ مسیرو ناراض ہی نہ تھیوائے، مہربانی کیتی کرو، گھراں توں کترا ویت تے ونڄ پٹیاں لائیاں کرو، ٻٹیرے نپینے تساں اتے کھپدے اساں رہنے آں۔ تساں جو بھیڑے چپے جیڑھے ٻٹیرے کݨ ساری رات پورے علاقے کوں وخت گھتی رکھیندے ہو۔ خبرنامے دے آخر اچ کھیݙاں دا حال۔ اٹی ݙنے دے میچ اچ لالے پھتو 11.5 کلومیٹر لالے دوسے کوں جھروا کے میانوالی اچ ورلڈ ریکارڈ اپݨے ناں کر گھدے۔ چدھاں دے ہک مقابلے اچ غلام فرید دے کلب چنڈ الدین کلب نال پلا کھیݙ کے چنڈ الدین کلب دا جیبا منٹاں چھنڈوک سٹے۔ دوران انٹرویو چنڈ الدین کلب کا کہنا تھا کہ میکوں انگلی تے کالا مٹھوآں لڑا وتا، اس وجہ توں میکوں پلا کرݨ اچ کافی دشواری پیش آنی رہی ہے۔